پرچہ کہ پیسرا شمارا گوشتگا کہ پسنی ءَ 40 روچ ءَ پسنی ءَ دریا بند ایں۔ اے بلاہیں کوہنیں مسئلہ، ایشی سرا مئے ماہیگیراں قربانی داتا، دھرنا داتا، احتجاج کتا، روڈ بلاک کتا، زیرو پوائنٹ بلاک کتا کہ مئے لوکل ماہیگیرانی حقوقاں، مئے لوکل ماہیگیرانی حق جنگ بئیگا ایں۔ ایشی سرا ایگریمنٹ بیتا، معاہدہ بیتا، سیٹھ الدین فیکٹری ءَ سجیں فیکٹری مالکان ءَ سوائے دو ءَ، باقی سجن ءَ لکھتا داتا، من گواہ آں، انتظامیہ گواہ ایں، پولیس گواہ ایں، فشریز گواہ ایں، ادے تحصیلدار گواہ ایں کہ مئے کرا موجود ءَ سوائے دو ءَ۔ الحمدللہ 2 سال ایں کہ مئے ادا پسنی ماہیگیری بہتر چلگا ایں، ادا فیکٹری چلگا ایں، ادا پسنی ءَ روزگار شر بیتا، ادا کاروبار شر بیتا، بلے پدا وقت کہ سیزن کئیت اے پدا دوبارہ شروع کنگ با۔ 40 روچ ءَ بعد مرچی مسلسل گپ بیتگ ءَ، بلے مرچی ما نشتگیں۔ سوبی ما سجیں فش کمپنی لوٹائینتگ ءَ۔ 13 فیکٹریانی توکا 12 فیکٹری، فش کمپنی والایاں مارا لکھتا داتا کہ ما پسنی ءِ ماہیگیرانی ہمراہ ایں، آیانی ساتھ ایں، آیانی گوما تعاون کنیں، آیانی ہمراہ ایں۔ سوائے یکے ءَ۔ ایشی ءَ ما منٹس بنائینتگ ءَ، ما ڈپٹی کمشنر ءِ گوما رابطہ کتا، ضلع انتظامیہ ءِ گوما رابطہ کتا۔ و پدا آیانی کہ ہمایانی اعتراض بیتا کہ آیا کہ اس سے زیادہ تر کہ ما غیر مقامی ناخدا کاریں، ایگریمنٹ معاہدہ ایش ایں کہ پسنی ءَ پورا پاکستان ءِ مردم کار کت کناں، ہر کس مزدوری کت کناں، ہر کس ءَ اجازت ایں۔ ادا تعصب، ادا نفرت، ادا قومیت کس ءَ اجازت نہیں۔ ادا ہر قوم ءِ مردم پسنی ءَ بیایاں، کار بکناں، مزدوری بکناں، بلے ناہدا مقامی باں، ناہدا ادا مقامی باں۔ ادا آیاں مئے لہتیں بابی مئے برات آیاں اعتراض کتا کہ مئے لانچ اشتاتگ، مارا مقامی مردم بدے۔ مرچی ما کتا انشاءاللہ آیانی 22 لانچ آیاں ما مقامی ماہیگ ما انشاءاللہ 3 روچ توکا ساریا ما وتی 22 ناہدا آیانا دئیں۔ آ بھی وتی آیانی نقصان بھی مئے نقصان ہے، ہمیں بھی برات ہیں۔ آ بھی مئے کونا چہ مارا جدا نہ، مئے شگا چہ۔ آ بھی مئے برات ہیں، ما چہ ضد نہ کنیں۔ آیانی نقصان بھی مئے نقصان ہے۔ اللہ بھی ذات گندی کہ کس ءَ ما نیت نہیں کہ کسے ءَ مئے طرفا چہ نقصان برسی۔ 22، 3 روچ توکا ما 22 ناہدا آیانا دئیں۔ او غیر مقامی ناہدا دریایا نہ رواں۔ اگر نہ غیر مقامی ناہدا شتو، ذمہ دار دے فشری، دے انتظامیہ، اے سی ہستے، دے پولیس آ، آیانا گرفتار بکناں، آیا فوری طور پر ہستے، ادا چہ پسنی چہ بکشاں، قانونی کاروائی بکناں۔ گڑا ہمے مشورہ ءِ سرا ما مرچی مشورہ کت، ہمے ماہیگیر نمائندہ بھی نشتگ، عنایت ایں، عبدالرزاق ایں، سخاوت ایں، صغیر ایں، عزیز ایں، باقی مئے سینئر ایں، اودا پارٹی ءَ ما نشتگ، آصف ایں، باقی مئے کماشاں لیاقت ایں، مئے سجے سینئر ایں، سجے مئے ماہیگیر نشتگ۔ ما مرچی کہ 40 روچ دریا بند ایں، ما مرچی ایشانی توسط ءَ ما دریا ءِ پچ بیگ ءِ اعلان کنیں۔ مئے دریا پچ بی، دریا پچ بی، دریا پچ بیگ ءِ اعلان کنیں۔ اور ہمیں امید داریں وتی انتظامیہ ءَ کہ غریبانی سرپرستی بکناں، غریبانی ساتھ بدیاں، ماہیگیرانی ساتھ بدیاں۔ ما وتی فش فیکٹری مالکاناں بھی گزارش کناں کہ وتی کمزورانی خیال بکناں، وتی غریبانی خیال بکناں تاکہ مئے پسنی ماحول بہتر بی۔ ما مرچی ماہیگیرانی توسط ءَ مرچی دریا ءِ پسنی پچ بیگ ءِ ما اعلان کنیں۔ اور ما ہدایت دئیں بطور نمائندہ انتظامیہ را، فشریز ءَ بھی، اے سی صاحب را بھی، پولیس را بھی کہ ہما معاہدہ ایگریمنٹ بیتا یا 100 فیصد عمل درآمد کرے شانی ذمہ داری ہے تاکہ مئے ماہیگیرانی دا معاش، مئے کاروبار بحال بیتا۔